مارکا ہووے کبوتری باز تے بھاویں ہووے مرغ باز، اگر انہیں ݙونہیں دی آپس وچ یاری نہ ہووے نا، ول چس نہیں آندی۔ ایویں تہاݙے بھرا دی وی ہک بندے نال یاری ہے، او وی اساں آلی کار ایویں مرغی پالݨ دا شوقین ہے تے مرغیاں رکھی رہ ویندے اور مرغیاں وچوں انڈے وی کڈھوائی رہ ویندے۔ موسم شروع تھیندا پئے چوزا پالݨ دا۔ تے میں انہاں دعا سلام کیتی ہے، میں کہیا یار میکوں جیڑھا تاں توں جیڑھی انڈے والی مشین رکھی پئیں، ایہا مشین میکوں ادھاری ݙے کجھ ݙیہاڑیں واسطے، جے وچینی تے میں تیکوں پیسے ݙینا۔ انہاں کہیا یار میں تیکوں وچینا، میں تیکوں ادھاری نہیں ݙینا۔ اچھا میں کہیا تاں سبحان اللہ، توں میں کنے وچینی تے واہ واہ ہے۔ ہݨ ویندا پیاں میں اوندے کنے او مشین چاوݨ، تہاکوں وی ݙکھلینا انڈے والی مشین کینجھی ہوندی ہے۔ تے ویسے ہک مشین میݙے کنے اپݨے گھر وی ہے پئی، ݙو مشیناں تھی ویسن۔ ٹارگٹ اے ہے کہ زیادہ کوں زیادہ ہیں دفعہ چوزا ٻاہر کڈھیا ونڄے اور اوں چوزے کوں پالیا ونڄے۔ لہذا میں ویندا پیاں او مشین چاوݨ واسطے، تہاکوں مشین وی ݙکھلینا تے مزید اڳوں تک تہاݙے نال جڑے رہ ونڄے۔ تہاکوں میں ٻہوں کجھ ہیں ویڈیو وچ ݙکھلیساں۔ اے او علاقہ ہے کوٹلے روڈ تے ونڄ کے کوٹلے شہر کنے پہلے۔ اے ہک چھوٹی جہیں وستی ہے، ہک دیہات ہے، اوندے وچ میں اتھیں کر ویندا پیاں ہوں بندے کنے مشین چاوݨ واسطے۔ انشاءاللہ سارا کجھ بھراویں کوں لائیو ݙکھلیسوں۔ تے اے ݙیہدے پیو ہک مکمل دیہات ہے اور ہک چھوٹا جیہا علاقہ ہے اور ہک پسماندہ جیہا علاقہ ہے۔ تے رڑھیں وی آباد ہن، ایݙے نال لوکیں دے مال منجھیں وی پن تھے۔ تے مزید سفر جاری ہے ساݙا، ݙیکھو۔ تے آہستہ آہستہ پڑھیوں۔ ہک پسماندہ جیہا ٹاؤن ہے تے اتھیں کرے سکن۔ تے او ساری مشین ٻاہر نکلی لاتی ہے۔ اے مشین ٻاہر نکلی لاتی ہے۔ اے او مشین ہے۔ اے او دکان ہے۔ اے بندہ او ساݙا تعلقدار ہے۔ السلام علیکم ادا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سمجھے وے تھی۔ تے اے مشین ہے۔ ہاں۔ چوزے کڈھݨ والی۔ ٹھیک ہے۔ ہاں جی، 300 انڈا بھریندے، چوزے کڈھو، گولڈن مصری جیڑھے کڈھو۔ ٹھیک ہے، کڈھݨے پیوں۔ بطخیں دے کڈھو۔ ہاں، اے ساݙا سی دوست ہے، بھرا ہے، اے ہی مرغی باز ہے۔ ککڑی رکھی رہ ڳئے، پالی رہ ڳئے۔ ایندے کنے مشین گھدی ہے تھے۔ دیسی کڈھو۔ ہاں۔ جالی اچ رکھی ڳئی ہے، تلے بلب لاوݨ جا ہا، پکھے۔ مزید میں ولا اڳوں تہاکوں اے ویڈیو سمجھا ݙیساں ایں دوست دی۔ فی الحال اساں ایکوں لݙینوں تے ولا ایکوں ٻدھینے پیوں۔ اے اسیں ٻدھیج ڳئی ہے موٹر سائیکل دے اُتے۔ کاریگری کیتی ہے تھے۔ الحمدللہ کہ مشین میں چا آیاں تے ول ایکوں میں اپݨے بنگلے دے اُتے سیٹ وی کر ݙتی ہے، کیونکہ بنگلے تے ہک علیحدہ سیٹ اپ بݨاوݨ دا مقصد اے ہا کہ تاکہ چھوٹے چھوٹے ٻال شیطانگی نہ کرن اور کھچ کھانا نہ مارن۔ تہاکوں مشین دا اندر دا رزلٹ ݙکھالاں کہ اے ݙیکھو، اے چھت دے اُتے ہک ݙو پکھے لڳے ہوئے ہن، ہک بلب اے ہے، ہک اے ہے، ݙوجھا، اے تریجھا، اے چوتھا، نہیں مطلب ݙو اے تھی ڳئے تے ݙو اے تھی ڳئے، چار تے ہک اے لڳا ہویا اُتے، پنج بلب ہن۔ تے اے باقاعدہ ہی تاں ٹرے ہوندے، جیڑھا کہ اے انڈے رکھ ݙیسوں۔ فی الحال ساݙی انڈیاں the collection جاری ہے، جوں ہی انڈا ہک مکمل تھیسی، ول اساں ہیندے وچ رکھ ݙیسوں۔ فی الحال اگر ایکوں میں چلاواں بالفرض، کیونکہ آف کھڑی ہے نا، تے اے چل ڳئی ہے۔ ݙیہدے پیو سئیں۔ جیندے وچ اے مکمل ݙو پکھے چل ڳئن، اے بلب چل ڳئن، اے چل ڳئن۔ اے ہک بلب جیڑھا نا، اے جیڑھا کھڑے، اے نہیں پیا ٻلدا۔ اے کیں ویلے ٻلسی؟ جیلے اے ٹرپ مریسی، ہیٹ ہک مکمل تھی ویسی نا، اپݨا ہک نارمل ٹمپریچر جے مکمل تھیندے، اوندے بعد اے ٻئے چارے بلب بند تھی ویسن، او ہک بلب چالو تھی ویسی۔ او چالو تھی ویسی تاکہ یکدم گرمائش ڈاؤن نہ تھیوے اور ٹمپریچر برابر رہ ونڄے۔ اے ہیندا ہوندا رہندے تھرموسٹیٹ، جیڑھا آٹومیٹک دا کم کریندے تاکہ ہیٹ زیادہ نہ تھیوے، ہیٹ نارمل رہ ونڄے۔ اچھا، ݙوجھے نمبر دے اُتے اے ہیندا سانچا ہے، اے میں رکھینا وچ اندر، تہاکوں ݙکھلینا کہ اے کس طرح ہے۔ اے ݙیہدے پیو سی، اے ہݨ انڈے ایندے وچ رکھیج ڳئن۔ تقریباً ایوریج کوئی 150، 160 انڈا اتھاں ہی ہوسی تے 150، 160، 70 انڈا، مطلب او چھوٹے وݙے انڈے دے حساب نال ہک فرق ہوندے۔ اے رہیں کے راہ ویسن۔ میں انہیں دے ایکسٹرا بلب وی گھدی آیاں تے تاکہ اگر باوقت ضرورت بلب خراب تھی ونڄے تے بلب ساݙے کول تلے تھی لاتھن تے ایوریج کوئی میں پنج چھی بلب ٻئے گھدن، کیونکہ ہیندے نال جیڑھے بلب ہن نا، او سارے فیوز تھی ڳئے ہن اور خراب تھی ڳئے ہن۔ تے مزید اے ہے کہ اڳوں میں تہاکوں اڳلی ویڈیو وچ اے سمجھیساں کہ کیڑھے انڈے دے وچوں چوزا ٻاہر نکلدے، کیڑھے انڈے دے وچوں چوزا نہیں نکلدا تے کیڑھے انڈے وچوں چوزا نکل تے مر ویسی۔ اے میں تہاکوں اڳلی ویڈیو وچ ہیں چیز دا علم ݙیساں اور ہیکوں کیویں ڈائریکشن رکھݨا پوندے، کیویں چالو کرݨا پوندے اور کس طریقے نال، کس ترتیب نال چلݨا پوندے ہیکوں انکوبیٹر کوں چلاوݨ واسطے۔ تے اوندی ویڈیو میں تہاکوں اڳلی ویڈیو دے وچ ہی تہاکوں مکمل میں گائیڈ کریساں انشاءاللہ۔ جے اگر تساں میݙی اڳلی ویڈیو ݙیکھسو، تہاکوں اے وی علم تھی ویسی اور یوٹیوب دی تاریخ دے وچ اے پہلی ویڈیو ہوسی جیندے وچ کوئی بندہ تہاکوں اے ݙسیندا پیا ہوسی کہ کیڑھے انڈے وچوں چوزا نکل سڳدے، کیڑھے انڈے دے وچوں آیا کہ چوزا نہیں نکل سڳدا۔ فی الحال میݙی انڈے دی کلیکشن جاری ہے، جوں ہی انڈے میݙے مکمل تھیسن میں ہیکوں سٹارٹ کر ݙیساں۔ یعنی فی الحال تقریباً ہک ݙو یا ترے ݙینہوارے تک میں امید کافی ہے ہیکوں مکمل طور تے سٹارٹ کر ݙیساں، کیونکہ میݙے انڈے دا کوٹا مکمل تھی ویسی۔ ہک مشین میݙی اے ہے، ٻی مشین میݙی او علیحدہ لاتھی ہے، او سٹور وچ چھپی لاتھی ہے، اوکوں وی چا آوساں اور اوں ویڈیو وچ وی تہاکوں میں اوندا وی رزلٹ ݙکھلیساں، کیونکہ ساݙا ایوریج تقریباً 350 توں 400 انڈا انہیں دے وچ آ ویسی اور 150 انڈا ساݙی ݙوجھی مشین وچ آ ویسی۔ میکسیمم مطلب اے ہے کہ ساݙا ہیں دفعہ جیڑھا ٹارگٹ ہے 500 چوزا ٻاہر کڈھݨ دا۔ اور انشاءاللہ آوݨ والے ݙینہوارے وچ تہاکوں 500 چوزا وی ݙکھلیسوں، کیونکہ ہیندے وچ کجھ فینسی انڈے ہن اور کجھ اصیل مرغیاں دے ہن، کجھ دیسی مرغیاں دے ہن، جنہیں دی اساں بریڈنگ کر تے آہستہ آہستہ ہنیں دا کم وی ودھیندے ویندے ہیں۔ تساں میݙے نال جڑے رہسو، تہاݙا دوست، تہاݙا بھرا، تہاݙا سڄݨ خواجہ فہیم۔ میݙے چینل کوں تساں لائک کرسو، سبسکرائب کریسو اور ہیکوں خاص کر شیئر ضرور کرسو، کیونکہ میکوں تساں بھراواں دی سپورٹ چاہیدی ہے ہر حال دے وچ۔ اللہ حافظ۔